بسم الله الرحمن الرحیم. سنت من قد ارسلنا، پشان د طریقی داغ چا چرا لگلی دی منگا قبل کا مخکستانا من رسولنا د پیغمبران اخبلونا. ولا تجد لسنتنا تحویلا، او نبومی طریقی زمونگ لرا اوڑی دلم. اقم الصلاة لدلوق الشمس، کوا مزلرا داوڑی دو پا وقت داوڑی دو دنوار کی، الى عسق اللیلی تر پخیتو در شپی پوری، وقرآن الفجر او قرآن ویا پا وقت سار کی. ان قرآن الفجر یقینا قرآن ویل پا وقت سار کی کان مشہودا حاضری کی دیتا ملائکم. ومن اللیل یود شبی فتحجد بی تحجد کوا نافلتا لکا دا سوائی دیتا لرا اسا قریب دا ان یبعثک ربکا دا چی پورتا بکی ربستا بوبزیت ربستا تالرا مقام محمودا اغزائستایل شویتا. وقل ربی ادخلنی مدخل صدقین، او آیا ورب زما دنکی مالرا زید دنکی دو درشتیا ہوتا. واخرجنی او راو باسی مالرا مخرج صدقین، فویستلو درشتیاو باندی. وجعل لی اگرزی مالرا من لدنکا د طرف خپلنا سلطانا غلبا نصیرا او امداد. وقل ورتو یا جاء الحق راغ حق، وزحق الباطل او تختید باطل، ان الباطل کان زہوقا یقینا باطل تختیدن کے.